کالم د هرقل د ابو سفیان او ختم شو هرقل د سوالات او د هغه د جوابات او مقصد بیان ک چاینه ته دا معلوم شي چې دا واقعي حق نبی دی بیرو غفت خط د رسول الله صلی الله علیه وسلم چلے گلو پا سردر دے ہے کلبینا چاہتے لے گلو عظیم بسرا تھا عظیم بسرا نے مراد دا بسرا امیر ہو کیا گئے تو لکھی قطع امیر مانے گورنر دا گورنر آسر کی دا شام ہیر قدلان دے دا روم دا ہیر قدلان دے وقتم دا طریقہ لگا اس پہ براہ راست لے صدر کی آگے تو خط نہیں رسے رہے بلکہ بواسطہ اس کو سیکرٹران دی بواسطہ سیکرٹری یا قطع بل امیری وزیری گورنری دا بواسطہ رسی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کلویلے جی خط ورکڑو اور تیری جدا بازی میں وسرا لور کے غطبہ جدا و حرقت دورت ہے دیکھے کلوی دا صاحب کراموں کے ڈیرا جمل ہو ایسا ہو اور بلے کے ماہل لطائف لکھی جن کی رومیانم سرسر جی نبی صلی اللہ علیہ وسلم آغی تیو خیستہ صحابی لے گا دا خیستہ داغا ہم رو بی بخلقوان اور کا خط بھی عظیم بسرا ہیر قدہ اور ایک مانا آتے اور رسو دا خط سرے ہیر قل الوس تو بدے خل کو سپاہی کے ابو سفیان عمر گریم ناسو موقع تیرشی اور زمائے رومم پکے ناسو نہ گہا پائے کی لکل شودا بسم اللہ الرحمن الرحیم طرف د محمد صلی اللہ علیہ وسلم بندہ اللہ رسول داغ ہیر کلتا چاغل سڑے دے رومیان جنا معلوم شاہ دب زخط کے بسم اللہ و مختلی کری کی اور بیا بلی کری کی اغا طرف نہ کاتب نہیں کہ رچار طرف نہیں اولی کری کی مکتوب نہیں لے لکے لاہر کل بعض روایت گرائی سے ددی طریقہ دارنگ نہ ہوا دیوا بچاد جانب نہ چکھا مرسل نہ داغن بے مخ کے نہ لکھے بلکہ قد بے لکھا لکو تم خلق قد لکھی ہر گل جدا خطوری دن ددی و وزیرو اگر پہ اعتراض کچھ ہوگا ردا کو بھی جتی کرے اس کا پن میں مخ کی نکلے وہ ہیر کل کیوں کہ مکھ تیرشی ضرورت خبر اپنے ہوتی ہوا نہ بری پرواؤں نے کرا گئے خیر دے اور دارنگ بڑے سوال دے آ تفسیر سورہ نمل کی راضی سلیمان علیہ السلام خط نکلا گئے انہ من سلیمان وَإِنَّهُ بسم اللہ الرحمن الرحیم آغا ہو انہو من سلیمان با بسم اللہ مخی لکلے گے اور دیکھے ہو بسم اللہ مخی را جواب دار سنت و موصل کی دار ہے کہ بسم اللہ را مقدمی ایک بریبان حدیث دلیل لے آغا ہو یاد سلیمان علیہ السلام داغ پا دین کی دا حکم ہے کسی دا مرسل دا مرسل نم نے مخیولی کری یادار چلتم دا مقصد نے بلخیس سے کل خط کو اتنے بھائی کے دا مقصد نے اسے پاول کی لی کری انہو من سلیمان نا آغا خط خوشورو دے دا انہو بسم اللہ الرحمن الرحیم ہے
غائنو من سلیمان دا خط پہ جانب کی لکلو، لیکن قیدد الستون گدائی جگل خط پہ تورسی خط کی اگوری برا خط آیا و طرف تے پھر دا چار آلے گلے اندار سلینو مخیوائی لکلے مینہو من سلیمان آئے کہ مخ کی لکلے نو صرف بلقیس مخ کی اولستا اگر چیز خط پہ جانب کی لکلے نا سنت دا سلیمان علیہ السلام اوزاریں گے سنت زنگ نبی و شان دیر تجی بسم اللہ علیہ مخی اور دا حیر قل سرے اولی کا عظیم الروم حیر قل اولی کا بادشاہ دا روم انہیں لکھو جی بس دا قیسر انہیں لکھو قیسر دا خود دا لوے تعظیم اکرام دے شران دا دمہ اعظام و اکرام مستحق نو، لیکن بیا متویل چی عظیم روم پر رومیانو پی لوے سڑے دا حقیقت دے بادشاہ لوی کا دیتا خبر ہوئی بین الافراد و تفرید نبی صلی اللہ علیہ وسلم بڑے مقام کی افرادوں نے کڑے تفرید داغم من وجہ ادب کر دے من وجہ نہ کر سلام بارک لی کری جی سلام علی من تبع الہدیٰ دام و سلام نے جگہ موسیٰ علیہ السلام ہارون علیہ السلام فرعون تو ویلو کہ وہ سلام علی من تبع الہدیٰ دا دلیل بری جدا سلام و تحیہ نہ کہ کافر بانی سلام و تحیہ نشتا بلکہ دا سلام و دعا حاصل کی یا سلام جملہ خبریہ دا جملہ خبریہ موسیٰ علیہ السلام ویلو جدا عذاب نہ بچ کے دل دی دا شادہ پارا چی تبال ہو دا دیتے کہ ماں جملہ خبریہ دا سلام دے مانے سلامت کیا دا عذاب نہ پاغ شادہ پارا چی متبع دا خدائی بڑی کے ادبم ذکر شو لیکن بیا دا کافر اوزارنگ دا مومن پر سلام کی فرق و مکرش دیکن بازی میری چاہے وہ وزیر وغیرہ اعتراض کو چکر رہے سنگ سلام نکلے نہ ہیرے کل وے گلے شدائے ٹھیک نکلی آپ ہو اما بعد داغورا کتاب الباب صلاۃ الجمعہ کی رشی امام بخاری دیر سے احادیث راجم اکڑی تو استعمال کریمہ دا ماباد و خطبہ کی نارنگ بخطوط کی جو سنت طریقہ عمدہ خط کی یا خطبہ کی سرے ہوئی اما بعد دا سنت پر خوزل دام جائز نہیں جباز خل کو اس دے اختصار زبار سبلی کی و بعد الگ وہ بعد ہو لیجیے کہ اما بانے آپت دربان ہو نہ رہی اما اولی کی کہ اما اولی کہا تو مجھے نہیں گورا لکھی وہ بعد ہونے کا وہ بعد ہو سکتے وہ بعد کو شرط تہذیب والے ویری نہ من پہ جو کرے تو وہ بعد پر سیدھا فی بولے راؤ رہا امالا تقدیر اما امالا توف میں اما پاگلان جی توہم توہم کیوں لے اختہ کی گئے جز نبی سنت پرے دے اما باد بلی کے اما باد بوایا فینی ادعوک بدعایت الاسلام یقیناً تتال دعوت درکم و دعوت دے اسلام سرا ورال اسلام کی روس بات تشریح راضی کہ اسلام میں اصلاح اصل کی دوری یو خود دین اسلام در طول انبیاء علیہ السلام ان الدین عند اللہ الاسلام و بنی علیہ السلام علیہ خمس تا اطلاق دا آدم علیہ السلام ندی خواشی والی پر طولو ادیانو دا انبیاء وانے کیے دا او بل اسلام سرے مانا غا اسلام مانا غا دین کامل چی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بائی رات بالکڑی داغے کل اصول و فروع دیدے کی دارست مراد دے
لاہوری بدیدے کی کسو کے تراز کی جدا ہیر کل دیکھو مکھ نسرانی ہو اور انجیل وانی ایمان ہو عیسیٰ علیہ السلام وانی ایمان ہو دا زمانے مطابق خدے مسلمان دے گا نا دیکھو اسلام خدے کی شدت سنگ دعوت پر کی اسلام داغی دغ جواب سے اسلام نے مراد آخری مانا تھا اور وجدار چکل رسول اللہ علیہ وسلم رولے گلے شو نہ مخکنی ادیان اغم منسوخ شل اور دعوت بس صرف آخری دین دا رسول اللہ علیہ وسلم کی دعایت دا مستر دے پمان دا دعوت راضی سنگ دعوت درکم اسلم دا اسلام قبول کا نو تسلم تب بشی ہر ذلت نہ دنیا آخرت کی اور نبی صلی اللہ علیہ وسلم مختصر خبر کرے گا نہ مخ کی چی یری دل ہو کر چیز دبادا چلو کی ادا چل بوچی اور عام رواد کدار ایمان دانوڑو دے زمانہ بادشاہ خطرہ را خلق بومی ذلیل کی قتل بومی کی داد پر یہ تسلم ٹکی بانے غور نہ لے کر دنیا کو تویلو اشارت پر کرو دام و تویلو کی ہو تک اللہ اجر کا مر رہتا ہے کچھ اسلام رو رے اللہ بستا اجر دو کر درکی ڈبل یہ بارہ کی روز تو حدیث راجی ادری کسان جی شاہد اجر مرتین ملائی جو بائی گیا سوکھ دے کتابی مخ کی کتاب و نبی بانی ایمان راوڑی اب عروس تو آخری نبی اسلم اب قرآن ایمان راوڑی دے امداسی سے کرنا ادی کیا توجیب ان کو جدار سو اعتراض میں تھی جدا سے خدا سڑی بدوا اجر ملائی لیکن تموزموں کے زکات مار کے ندوا اجر وسطانی تھے دب مکھنی نے بھی ایمان راوڑے پورستنی راوڑوں خود بکار ہے اکڑوں دعا دعا جرا ملو شو دیکھی سب فضیلت پہ آگے توجی بدائی کہ نہ دیجیے کہ فضیلت دار چدا سے سڑی لڑا پیو یو عمل بد واجر ملائی گی بھی شرط مقارنت الاخر دس کی تابیلا پ مکھنی ایمان بد واجر ملائی پدی شر کی رست ایمان ہے اسر مر گرے کو اور پورستی ایمان بہت ادواج نے ملائے گی پدی شر کی مکھنے اسر مکرون گویا کی سلو رج رشول یہ وجہ فضیلت بدائی ہم فین تو اللہ تو کتام اخواڑا اس تخفیف ور کی یرا خوشوں کی یرا دے کہ دنیا مقصد نے آخرت تخفیف اخروی فَإِنَّ عَلَيْكَ اسْمَ الْيَرِيسِيِّينَ یقیناً پتاب امبار شی گناہ در طول زمیدار یریسیین و آریسیین سحدار جو اکیل اکارین ہوتا بلوات کے اکارین لفظ آگلے اکار ہوئی لکی زمیدار فلاح مرتوی فلاح ددا قوم چونکہ نا اکثر رومیان خلق اصول زمیندار امیان خلق زمیندار امیان مقصد دار کتام اخواڑوں خواہب مکھاڑی کا نا خستا تکلیف پیش چار کل تم اخواڑے پتا عذابی پل عذاب امی اور ددی کسانوں تو گمراہ کو لذاب ام پتا راش کہ ماں اعتراض جو قرآن خویلی سے لا تذر و حضرت میں ذرا قرآن جو آزار گناہ دو قسم ہے یو دے اسم گناہ دے اقتصاب اقتصاب دا عمل ناکار عمل سڑے اٹھی اور اسم گناہ دے اثر دا اضلال دا خلق دا گمراہ کولو دیدے کہ گناہ نہ مرادا گناہ تو گمراہ کول تو خلق دے اگر چاہے رسین وانے بخل گناہ ہوئی اگر تو گناہ تو زلال ہوئی آخ بدن راضی کچھ چونکہ دے نہ منی نہ ایم نہ منی تو تقلید کے
نکر کے اسرے را سے پو سڑی خلق اور بسی را روانی مقلدین ادا سڑے سر د پوئے نا حق فری دین دارنگ اگر مقلدین گنام بدر آج اگر چاہیے پخرم گنگا جی نبی اور پسی ہو یا اہل الکتاب اور ایک سوال ہے قرآن کریم کے خدے خل یا اہل الکتاب اپائے کی وہ نشتہ دلے کی بڑے حدیث کی سرنگ وہ اور آگے ہو یا اہل الکتاب اور خل لفظ دینے والے عذب کو خل خدا کا عذب کو کہ خل کے خدا اللہ کی طرف اعلان ہے وہ قرآن کی نبی سلم تشدد سے ہوا ہے اور دیدے کہ وہ نبی سلم آئی تو اس خطاب کی گیا تو کدے لفظ قل ہوئی نبیا مانا نے صحیح کی کدے قل سرچاد خطاب کی نبی سلم نہ بلکہ دید اللہ پر خطاب بن عمل کی کہ اللہ اور تیل نبی او ایسی اہل الکتاب نے بس دوئل کرنے کی اہل الکتاب قل خود کا حذف کرے ادا وہ چرے ادا پدی روایت کی پدی لحاظ نے جب قرآن کریم کی راشتہ بلکہ دا پہ اعتبار دا حدیث سر دے کہ حدیث مکھ جملے بیان کے نہ پائے بانے اس دا آیت پدی حیثیت سے پری آیت کی دعوت مراد دے رز کیا تفکڑے پدی حیثیت نے جزا دا قرآن اور تلاوت دے بعض عالم دے مقام تک جدے اقتباس ہوئی سمانہ دا قرآن کریم آیت دائد و حیثیت یو خود تلاوت تلاوت کی سڑے اس قسم اضافہ زیادہ کمی نہیں سیکھے ایود اللہ سبیل الاقتباس کے بعد سمانا دیو فیدی دپارا پخل عبارت کی شامل اول آیت نبائے کی رائے مناسب کر زیادہ کمی کے لیے سی تلاوت مقصد نہیں نو تعالو الى کلمہ دن سوائم بینا و بینا کن آگ کلمہ دن توحید برابر ذکر دے چیز دیب دین کم لے زمان دین کم لے آگ کلمہ دار چیز اللہ تعبدید اللہ علیہ نشرکا بیہی شین و لا تخذ بازو نوازن نرباب من دون اللہ فین دو اللہ فقول و شہدو بینا مسلمون بس دا دعوت اغتلی کلو برے خط کے قال ابو سفیان ابو سفیان وی فلم ما قال ما قال و فرغ من قراۃ الکتاب ہر کل ہیر کلویل جسی ویل اور یارو تو فارغ سے دل استر دا ختم مختیر سے دوسرا خو زمایا روم نہ سو گیا نکسر عندہ السخب فرتفات الاسوار اور دیر سے دد پخوا کی شور شغب شغب شور شغب دا خل کو اور پور تشول دا یہ آزونا ہمارا خوامیان و جائر خلق گن آئی جی شورو گڑ جی نہ مانو نہ مانو خن سلپ دا خبریں نہ مانو دس شور دا مخالفت دیر سے وہ خرج نہ منگا راویس تلی شو بولے منہ حاج نبی خلق پولیس وط پولیس منگ رائے سیز دے تاسو دے فقلت لاصحابی حین اخرجنا ماویل خپل مرگر تا چکل منگ رائے سیشو سر مرگر نور قافلے والا لقد امر عمرو ابن ابی کفشا یقیناً دیر شو زیاد شو اگر شان دزدید ابو کفشا دا میرا بکسری زمین سرا بمان عظما اور کسور راضی رسول بنی اسرائیل کی تسل ہے التمنگوائی امر نام و پرفیا نلتا مرنا یو قرات کرے امرنا بخاری منتری کری یا کتاب تفسیر کے معنی کسرنا اور دیجیے کہ خود آ میرا لفظ زیاد شو چت شو شان دے ابن ابی کفشا اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابو سفیان ابن ابی کفشا والے ہوئے داری زرد طریقہ
یا ابو کفشا کی دو قول یو خدا رے جداد رسول اللہ علیہ وسلم کو نکنو کی اور جانب دمور نہ اور داغ سڑے رہے تھے عام عرب سی رہے پہ عبادت د بوتانو کے اختو لیکن د دی تراوڑ بد دین چاہ عبادت د شہرا سوری دے دستور عبادت دراوڑ دا ٹول مشرکان تے مخالف شو ہوتے بول رہا تھا سوابیشے نئے دین دراوڑ ہے بیا رسول اللہ علیہ وسلم اغسر والے مشاورے کو یو ہو دادا بیزتی کو لگ قانون دار شیر عزت دبارا خلق جد صحیح ذکر کی جد پلار دو طرف نے کی تو کرے شدید مول دو طرف ذکر کی دا بیزتی کی اول دئی تشبیہ مقصد دا کہ رسول اللہ علیہ وسلم نئے دین نہ اڑے دین سوادی رے لابو کپش سوادی وبار صورت ابو سفیان من اللہ کہ شان رسول چت شیر ولی انہ یخاف ملک بن الاسفر یقیناً شاندار گور یری کی دہاغنا بادشاہ درومیان بولے موقع تیر سے پرون الفاظ کی اگر اغبتم خارق نہ رحبتم خارق کہ بادشاہ دے و انسان نے ری ہماری مرضی چت شان جائے انسان اور رومیان تجدی بنے لسفر وے زیڑ زامن تھا زازر کی رومیان فاصل کی خالص تکسپین انگریزان اٹالیہ ہوتی یا اٹلی والا دا اصل مرکز ہو نسوارا اوپا زمانہ کی دا بادشاہ دری لگے دل اوزن دا حبش ہو دا بادشاہ دلوب سر نکاح کرو بادشاہ دا بادشاہ سر نکاح کی گیا دا حبش بادشاہ با زمانہ کی دا حبش و تب تور دی گیا دری بادشاہ آر کر تو خز سر نکاح کو نروس تو بچی جڑ پیدا کی سور تور دا سپین اور تور چیو دے کے زیڑ کی جڑ چی کہ زیڑ زامن دیا انگریزان سو جڑ جڑ دیا کما زر تو ممکن ابو سفیان ہوئی دا قول دا وقت کی جو عبداللہ ابن عباس کا قصہ گئی مسلمان شیر اس زماں ہمیشہ یقین و دا غوخنا کہ دا نبی سے اظہر و زرد چ غالب کی حتی ادخل اللہ علیہ الاسلام تردے پوری چ اللہ تعالیٰ ماما نے اسلام داخل کے مال توفیق را کر فتح مکینہ مکہ لگ دلم اللہ توفیق اور کو مسلمان شیر دا حدیث واقعات ابو سفیان تردید ختم تھا وکانا ابن الناتور دیدن دا امام بخاری بھی ہے دو مقصد دی یو خدا ثابتی جز نبی سلم نبوت دا پیشین گوئی لک سنگ چھ دے مخ کے واقع نہ معلوم تھا دے ہری قل دا تصدیق نام ندارنگے آغاز چرے دل میں کہانت دل میں نجوم پو اشارو سرم معلوم دے علم کہانت علم نجوم اب دوہمداری چرے مخ کے واقعی اور تتمت ذکر گئی خط اٹھی دے دے بولے سو لیکن بیا کل چرے ہمت سے واپس لڑ تاکہ تو بیلیا کے لسترے گا ارد کے بیا ڈیر شی رومیان راجا مکڑل پاغی تے بزدا خبر تیرے اکڑے دعوت اور کائی تدرے خبر چرا ددی نبی تابیداری پکار رہے لیکن ای سخت مخالفت کو نزدی و چرائر قلی قتل کرے ددو بیا خبر بدل کے منافقت ہو آخری کار بپدے ختم ہی اغبر تتمہ ددی ذکر کی دیو جن شارحین دو جامع بخاری ای ذکر کری چر وکانا ابن ناتور دا قول دو ابن شاب زہری دے فسند کے مخیوق ہو رہے قال اخبرنا شعیب بن زہری قال اخبرنی دا عطف دے بامخ کی قال اخبرنی سمانا ویلی دی ابن شاب زہری
مخکنے خبر ہے اخبرنی عبید اللہ الاخری دارنگ ویلی ابن شہاد زہری چکان ابن ناتور صاحب ایلیا مندا مسند حدیث بیان نے ورز کا روایت کے ابو نعیم پر دلائل النبوہ کی دا ذکر کری کہ ابن شہاب زہری ہوئی چلے ابن ناتور سر زمان ملاقات شب دمشق کے اور زمان عبد الملک بن مروان کی ولی دغه بادشاہ ہر گندروم او ختم شل بیا په زمانه د عمر زنان ہو کے آغه نظر مسلمانان ملک جوړ شو اخر کو ایمان راوړو دا ابن ناتور دوم با زمانه کی ایمان راوړو دا ابن شاب زہری و سر بیا ملاقات شیر با زمانه عبد الملک بن مروان کی ابن ناتور دولی وی ابن ناتور ہوئی اصل کی دیختان تا دا فصل دا پٹو چکم سڑے قتل لا قتل کئی سوکیداری کئی باغون ساتی نو دیتے ابن ناتور ہوئی دا سڑے ابن ناتور مانے دا دا لقب ہو پیری شی پلار دا سی دیقان ہو پدے ہو جا بے مسما دے پاگے دت یونس ابن ناتور ہوئی اغسو صاحب دے ایلیا و دے حرقل صاحب لفظ دے کی یو ماند عموم المجاز پر طریقہ باندھے صاحب دے ایلیا و مانس دے ایلیا اسیدن کے ادائے امیر ہو ایلیا مکتیر شر بیت المقدس تو ہی گئے دے حرقل دے طرف نہ دے داغز گورنر ہو دارنگ دے مرگر و دے حرقل سرا حقیقت کے معنی بدین کے وہ صاحب یا عموم مجاز مانا دا معنی مرگرتیا مرگرتیا دے ایلیا سرا بس پلحاظ دا گورنر ہے اور مرگرتیا دے حرقل سرا پہ لحاظ دا تابدار ہے دا ابن ناتوسو تو قفن لا نصار الشام دا او سردار و دری دینی سردار عالم مقرر پر نسوارا د شام بان تو قف ہو داریں گے اس قف دیبا پاکت دین کی مانے نسوارا پاکت دین کی دلوی عالم دا پار استعمال ہے زیادہ خل کو تربیت کی دیم دائی پر دین کی مانے پر نسوارا شام کی تیرے قلدے پار مقرر کرو چیز نسوارا اگی تو بدت فتوی کے ذریعے مفتی بے اور ذریعے دیانت اب قائم ساتے ردا ابن ناتور چرے یو حدث ہو دا ابن شاب زہری ہوئی دما تدا خبر اکڑے دا فست اسلام چی ہیرے کل چکل راغ ایلیا تا ایلیا مکہ تیر شو مانے بیت المقدس تا نو اصبح یوما قدیس النفس ایلیا تشرائن یو واقع خدا غوشوا چکم دا ابو سفیان نو دارنگی پری کی دا واقع مشویر چدی او زل سبا شرا پاسے نو طبیعت دیر خٹاو خراب قدیس النفس باسلی دا طبیعت دیر خراب چیزا خپئی لیکن حدیث کی تو مومنان و ادپارا دب کو لے کہ لا یقل احدکم خبثت نفسی بل یقل لقست نفسی مومن سڑے بزان تدا نہیں کہ زمان نفس خبیث شو نفس تو مومن کو خبیث نہیں دے وہ صرف دا ہوئی کہ لقست نفسی زمان طبیعت خراب شو اور ہر چیز کافر نے دو خیر جمع ہوتا خبیث نفس کو آج کا سبا کن فقال بعض بطارق تی قد استنکرنا ہے تک بطارق ہم جمع بطریق را اغم دادی خواستو دا دربار توی در دربار خاص خلق چونی او تنو تی مونگا نن ناشنا گرنو ستا شکل لرا اے بادشاہ ترا حالت خورس بلشان فکاری سخپون تی داولی دے چکم جواب کی نمخ کی ابن ناتور
طریقہ تو جملہ معترضا داغ سبب ذکر کیا بنا ترویلی سے وکان ہیرے کرو حزان ینظر فی النجوم ہیرے کل اصل کی کاہن نجومی ہوں اور نظر بے کو پستور کی اور آئین بے خلق تعلیم نہیں اور کہانت فائت ہوئی جی اخبار بالغیب خلق دفی دائرے کیا لیکن دائرہ پر مختلف طریقی بعض خلق اسی صاحب کتاب کہی لکھو اس بعض تعویز گری عزت آتالو احمد شدہ چلوئی ادا چلوئی اور بعض دا کہانت کی بطریقہ دا علم نجوم سرا صورت بوری ادا ہی نہ معلوم ہے لیکن برم اور بعض نجوم کی را ذکر کروں تو دا ہیرے کل چرے کاہن نجومیو ہر کل شدت آخل کوئی جستا طبیعت خراب دے فقال لهم حين سالو دول جواب ورک کل جائے تپوس کو چھ ما بلی دل دے بیگا شپا کم وقتی چھ ما نظر و کستور ہوتا رہت زمانے چھ خوب کی ملی دلے ما نا دستور دے حساب نا ما تمعلوم ہو چھ بادشاہ دے سنتول و غالب شیر ہے ملک الختان غلبہ قد ظہر من غلبہ یا ملک الختان واسحد ملک ادا بلسر ختان مان مختون اہل الختان آغا خلق چاہی ختنہ کی ددی بادشاہ غالب شیر ہے نجوموں کی پر کہانتوں کی پر اشارہ تو مانے بات سیکھا زبری بانے خپیمہ چھپا ماں بانے اور پر دنیا بانے اس بل سڑے غالب کی جائے تھا ملک الختان میں ہر گلی زا جواب کو نہ بیاوے اے خلق و تاسن معلومات کو مسوک ختنی کی بڑی زمانہ کی یختتن من حاضر اما بڑا ختنہ اصل کو سنتوں وہ یہودوں پر نسوارا ادوار ہوتی تو نسوارا اخبر دین بدل کرے گا بھی ختنہ پرے گا نقالو دی مرگر اور جواب کو لے سے یخت نند یہود ہو ختمی ہونے کی مگر یہودیان کئی دو دی تر دین رسول اللہ سے ہم پتہ نہ ہوتا یہود کو طریقہ اختتام آنے قائم مانستا نجوم خدا مطلب راوت کہ تو یہودیان و غلبر آ روان دا دافا سے غلط خبر فلا یہم من کا شان ہوم ارے خل گول مشورہ اور کیا پغم کے وانشی تال حال دو یہودیان تو ذلیل خل گپاغ کے اگر تو خپین وقت بلا مدائن ملک کی قتلوں لے گا خارون و بادشاہ استا تھا قتل لکھی ہاغ چالر چھپائے کے سوکھ یہودیان اسی بس بیگم بچے گا تو میں نہ ہوں ملام رحم داو کی دی بڑی خبرات ربانی مشغول ہو کہ یہودیان بقتلو سنگ بے قتلو ناسا پر آتل اکڑے شو ہیرے قل تپیو سڑی ارسل بھی ملک و غسان یو خبران خبر رسول اللہ صلی اللہ علیہ وسلم قردار جل چرے بعض شارحین ویلی چھ مراد تے غدہی قلبی دے اور بادشاہ دا غسان نہ مراد عظیم بصرا دے غدہی قلبی اصل کی دا اوقت کی عظیم بصرا لا خطرہ اوڑ عظیم بصرا چھ ملک الغسان دے اغولے کے دا سڑے ہرقل تیرا اس کا خبر اور کو دا خبر دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم خوددار چنا اور مخ ترشو عظیم مسرا چون کہ الیا کیوں عتیق ددے میں الیا کے دادا تو لیکن دا ابل سڑے نے ماسوار دے ہے کلبینا آغا پریم خط و سر نیشتا خط مسر جدا
بلکہ صرف در رسول اللہ علیہ وسلم بارہ کی اخبار اور کا سے آپ پیدا شے ندا بیاد واقع دا خط نہ رس تو بل واقع شو مستقبر ہوئے رک ہر کل چیز دیں سڑی نہ ہیر کل قبر نبی سلم اور قال اقبل پولیس سے زبو فنزرو تس لڑ سے دری سڑی تفتیش ہو کے مختتن ہوا عملہ بے سنت شیر ہو کریں سنت مانا ضروری ہے دیش آگت ہو قتل فحد دسو ان مختتن و خبر والا اور کہ جدہ کو سنت شیر ہے گا مانا داد عرب نے سڑے راگ لے نو سال ہو گیا ایر قل دی سڑی نے تپوس کا دار ٹول عرب بارک ہے فقال ہم یختتن نہ ٹول ختنے کے اس زہر قل مصداق دا کہانت معلوم چونے ہر قل وی حاضا ملک و حاضل امت قد زہرا آزا مان رہا تھا چی کم سڑی پبارہ کی خبر را کے دا بادشاہ دے دا امت دا عرب چی بس غالب شو دارش مان زمان دا نجومیت دا مصداق بالکل صحیح شو دیوان مشہور اعتراض دے امام بخاری دا واقع سے ذکر گئی بھی کہ خود کہانت نجوم تصدیق رہا ہے چہرے قلب کہانت نجوم سر معلوم کرو تو نبی سلم غلبہ اور بالکل اشیا ہوگا نام اشارحین مجدل جواب کری امام بخاری قدیمیت نے ذکر کری چ تصدیق د کہانت اور تصدیق د نجوم دراشی اور دید پارا چیز رسول اللہ علیہ وسلم پبارک اشارات لگ سنگ چپ منزل کتابوں کی تورات انجیل کی دارنگ پہ اشارات دنیاں د کہانوں کاہنانوں کیوں بلکہ نو روایت اشارت دارنگ د جنات دائی پاوازوں کیوں کئی د نبی سلم مبارک سے پیشن گئے اخبل مناسب کرے مقصد صرف بیان د تصدیق د نبی سلم نے پہاڑ اشارہ اگر کب کہانت کی کب نجومی کب بل علم سرائی ثم کتب ہر قل الى صاحب اللہ برومیا وکان نذیر فی العلم یا ہر قل چیز و خطلی کو خپلی و بل مرگریتا خارو چاہے تیرونیا باو کی دار الخلافہ نا دار الخلاف باو کی فیمس ہو اگر اس کی راضی داغت خط ولی ولی کا ذکر چاغت دا پشان کے اوپر دا علم دا نجوم کی پیلم دا کہانت کی او سوارا ہیرک للا ہمسا ادو کی ہیرک الروان سے ہمس مقام تھا دے لڑ پخر ہمس تھا اوغت خطولی کر فلم یریم ہم سا حتا تاؤ کتاب من صاحب ہی واف قرآ ہرقل اللہ خروج النبی سلم ندے نو جدا شیر ہمس نہ لم یریم ہمس کی شپیر وزی تیرے لے تردیش خط و ترو سی دائیں مرگری رومیا دا طرف نہ کہ موافق و درائے د ہرقل سرپ پیدا کے دل نبی سلم کی اور دا خبر چیز نبی دے مان ددم پہ کہانت کی معلوم سے جا نبی غالب شیر اور مرگر ام دد کاہن مرگر اور ناغم و تولی کل چو بالکل داس سے خبر ادا گرے کو ختم دو دراغل و مک کے مسئلہ تیر شو دا دوبارہ خبر ہو دد زڑب بیاو شو دید دا چپدی نبی صلی اللہ علیہ وسلم ایمان روڑم نفاظ دینا ہرقل لیو زمائے روم ای دس کرتی لیو بے ہمس اس دن ورک مانے حکم ورک ہرقل دروم ویلوے عظیمانو سردارانو وزیرانو تا پخپلیو بنگلگ آگا بنگلے چھے صدارت بنگلے ایتا ہی دس کروئی یو بنگلے یو گیر چاپے سے دیر بنگلی فہم اس کے دس کروئی ویلتا کتور لاجہ ماشے
ارگلی را جمع کنو بیا امر کو بابا ابواب دای چې بند کړی شي دا دروازه ولا بند کړي چې غیر خلق رانه شي ثم الطلا بیا دې راخکار شي د خپل دفتر نه فقال دې دې خطاب شروع کړو دلی د رومیان حلکم فی الفلاح والرشد وان یثبت ملککم ایشتر استاسو رغبت پا نجات کی اور پا کامیابی پا ہدایت کی اور پا دی خبر کی جس طرح زبار شہید ثابت بادشی نو کر اغبتی نو بیعتو کے ددغ نبی سرار فتبایا مگر امک کی خواہ سے کش کشی کو دیجے کی خط تسری اکڑا جدا حق نبی دے دد سر بیعت پکار دے اور پا دی کی فلاح اور رشد دے لیکن آخو جائل خلق کو مخکم لگون دا کی شور کرو خط بوقت اس صرف حاسو حیثت حمر الوحش الی الابواب حاسو حیثو حیث بیسو لکی تریدل تا پختو کیو دی او تریدل خلق سو گیو خامنڈی کی سو گبل خواد او تریدل دی پا تریدلو پشانت دا حمار وحشیو آ مختلف دروازو طرف تا حمار وحشی پا منڈا کی پا تریدلو کی دیر تکڑی جیوی زنگ بادشاہ خراب شے غمنگ خراب ہوئی کہ دروازو تلان دروازی امون دی چاہ بندشی ہوئی اس لو تلو تران معلوم فلم مہدا اس پہ ہر قلبان امتحان داغ اللہ ناکام چھپائے کی بولے ہر کل چولی دے ہر قل نفرت آؤں ددی نفرت ددی خبر نہ ہو آئیے سمن ایمان انا امید شری ایمان دے خل کو نہ قال پولیس سے وی ردوهم علی راول واپس ماتا مړو کینه په پولیس سیوانه ولې خپای تاسو وقال غیتنی قلت مقالتی انفا احتبر بها شدتکم علی دینکم ما خدا خبر تاسو دې لپاره وکړه چې ما تاسو امتحان کو چې تاسو په خپل دین کلک کیو کنه ما تاسو په نصرانیت کلک کوله مو دا سویر د دنیا د بادشاہ په بنا فقدر ته مولوی چې خرا شوګر دیتا سو په خپل دین فکر لکه خا فسجدوا له دی بیاغه تسجدا وکړه او راضی شو دا غنه چې خرا مون کوی جد جو خراب شی او ابي شی او خاص دنه وادي اسجدا دا یامل په فارس کې مبروم کې سرو بزمو کې خوف یا سرو اخته کاو وکان ذالک آخر شان ہرقلا دا قول امام بخاری دے دا رستنے چے اگر کد ایمان دعوت خلق لورک لیکن وی نہ مانا لن دے ویائی سر مرگرش دا آخری حالت شد ہرقل پر باب کی آخری زمانے چے بس دے پس بیا دے مر شو لدے غڑیر زمانے جو اندے ہو غزو منتقم دا صحابو پر خلاف کی لخکر لے گلے غزوہ تبوک کی بیا نبی صلی اللہ علیہ وسلم دعوت لے گئے اور داغت خطول کے زم مسلمان شیما نبی صلی اللہ علیہ وسلم ادارے درو ہوئی نہ آخری شان ام داو چ بس دے مرتد پادش کافر پیمانش امام بخاری دلتم اشارہ کی دد حدیث مطالعات ہوتا کہ رواہ صالح ابن کیسان و یونس و معمران زہری د مکه حدیث د زهری نه شعیب نقل کړو زدارنګي درې کسان دي صالح ابن کیسان او یونس او معمر هغه دا حدیث روایت کړی د زهری نه ندیم مطابق دي د شعیب د هر قسم اسلامي کې سټو د مداوي دو پتا یاد ساتي ایوب اسلامي کې سټ مرکز تقی سخوانی بازار شاته پیښور خار